ناغ لقمان تقریر کی لقمان اخبر زیتوئی یا بنیا ان هذا الدنیا بحر عمیق قد غرقت فیہا کثیر من الناس. اے بچو ان الدنیا بحر عمیق، دا دنیا کو یو جور دریاب دے، یو ڈنگ دریاب دے، پدے کہ خو دیر زیاد دنیا خلق دبشلل تباشلل. دنیا چدا دا یو دیر جور چدے دریاب دے، او پدی دریاب کے چاچ قدم اخدے نٹول ڈوب شوی دی. ہو قیدہ و دستور دا دے چکل یو سرے دریاب تا دن نشی، داغی بچاو دے پارا ظاہری اسباب یا شناس دے یا سکشتے دا یا سشے بلدہ سشے دے چداغی پا ذری دے دا ڈوبی دونا بچ. لقمانی حکیم ہوئی چی بچو دا دنیا پا منزل دا یو جور دریاب دے پدی کچا قدم خدے پول ڈوب شوی دی. فاتخذ سفینتن فیہا تقوی اللہ. او قیدہ دادا چی دریاب کے ڈوبے دونا بچاو دے پارا ذریعہ چینو کا کشتیوی. فاتخذ فیہا سفینتن تقوی اللہ. دے دنیا کی دا ڈوبے دو او دا غرقے دونا زان لحاصل کیو کشتے چی داغی نم دے تقوی، آئی نم دے پرزگاری، داغی نم دے دا اللہ نا خوف دا اللہ نا یرا. اور تقوی ستوی یو عالم ذکر کے چی حل الذنوب صغیرہا وکبیرہا ذاک التقا واسنا کماشن فوق عرض الشوک یحضر ما یرا لا تحقرن صغیرتا ان الجبال من الحصا. زاندلوی گنانا وڑکی گنانا بچو ساتی دغی تا تقواوی لکی گی. وڑکی گناہ گورے پا نظر کے سپکو نگانی زگا کی وڑکی گناہ دے پا نظر کے سپکو گنا بیا بتانا گورے لوی لوی گناہ نم کی گی. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے چی چانا لوی گناہ شی یو گناہ کی دل او پدی زبان دی یو تور ٹک یو تور داغ لگے دل نو کی گناہ در نوشا توبہ دے او اخلا نو داغ لرشا او کی گناہ نا بدستور کی گی او توبے نو باسے دا دنیا دا زربہ دے ٹول تک تورشی او چکل ٹول تورشا نو بس بیات نسکور شوی. ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ. بیا گورے پدیس زبان تالی اولگی